بونجور à tous أهلا وسهلا فيكم بدرس جديد على قناة سينجو. بدرسنا اليوم نتعلم اللغة الفرنسية من خلال المحادثات اليومية. رح ناخد الجزء 17 واللي هو لو تابلو كيت لو موزي. لو تابلو كيت لو موزي بمعنى اللوحة تغادر المتحف. بهي السلسلة احنا عم نتعلم فوكابيولير وجمل مهمة ممكن نستفيدنا بحياتنا اليومية على شكل حوار ومحادثة بين عدة أشخاص. هاد بيسهل علينا كيف فينا نطبق هي الجمل والفوكابيولير بقلب حواراتنا اليومية. إذا ما كنتوا حضرانين السلسلة من بدايتها رح أحط لكم رابطها بصندوق الوصف، وإذا ما كنتوا مشتركين بالقناة اشتركوا بالقناة وفعلوا زر الجرس لحتى يصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. هلا حنبتدي بالفوكابيولير المهمين بهذا الدرس. كيتي بمعنى يترك أو يغادر. amener يجلب أو يحضر. ensuite ثم أو بعد ذلك. expliquer بمعنى يشرح أو يفسر. je ne suis pas sûr أنا لست متأكدا. livrer بتجي بمعنى توصيل أو تسليم، اللي هي تسليم مثلا البريد، الكولي، الطرود البريدية أو أي شيء آخر، يعني livrer. se faire passer pour quelqu'un d'autre انتحال شخصية شخص آخر. certainement بالتأكيد. une enquête تحقيق. une preuve دليل. vous allez amener le tableau هل ستأخذ اللوحة. déplacer ينقل من مكان إلى آخر أو ينقل من مكان إلى آخر، هي الانتقال من مكان إلى آخر. le poste de police اللي هو مركز الشرطة أو المخفر. le matériel الأدوات. c'est dommage للأسف، وكمان هي نستخدمها كتير بحواراتنا اليومية وقت حدا يحكي لنا شي بزعل أو ممكن فشل بشيء معين أو ما قدر يحقق شي معين أو صار معه مشكلة معينة، فدائما نقوله c'est dommage. le mystère السر. devenir de plus en plus intéressant يصبح أكثر وأكثر إثارة للاهتمام. crois-moi صدقني. هدول الجمل والفوكابيولير كلاتهم موجودين بجدول خاص فن على موقع سلينجو. رح احط لكم هيدا هو الجدول، رح احط لكم الرابط تبعه بصندوق الوصف ليسهل عليكم اضافته لجداولكم وتدرسوا منه، وبالاضافه انكم تسمعوا اللفظ الصحيح بس انكم تنكبسوا على هيدا الزر وتدربوا عن طريق الاختبارات الموجوده بالموقع. وهلا رح نبتدي بالقصه مع بعض. لو تابلو كيت لو موزي اللوحة تغادر المتحف. Jacques quitte le musée, amenant le chien avec lui. Ensuite, Claire leur explique qu'elle doit amener avec elle le tableau au poste de police. Jacques quitte le musée. Jacques غادر الموزي أو يغادر الموزي. amenant le chien avec lui آخذ معه أو محضر معه الكلب. avec lui معه. ensuite ثم وبعد ذلك كلير leur explique كلير شرحت لهم أو فسرت لهم qu'elle doit amener avec elle le tableau au poste de police أنه هي يجب أن تأخذ معها le tableau اللوحة au poste de police لمخفر الشرطة أو لمركز الشرطة. Claire, je ne suis pas sûre que ce soit un crime de livrer une œuvre d'art dans un musée, mais se faire passer pour quelqu'un d'autre l'est certainement. On peut donc ouvrir une enquête. Je vais devoir amener la peinture comme preuve. Claire عم تقول je ne suis pas sûre أنا لست متأكدة que ce soit un crime أن تكون هي جريمة de livrer توصيل une œuvre d'art عمل فني كان أخذنا بدروس سابقة une œuvre d'art dans un musée لا متحف ما. mais ولكن se faire passer pour quelqu'un d'autre انتحال شخصية شخص آخر. les certainement هي تيجي هون عائدة للجملة اللي قبلها، فبمعنى أنه هي les certainement يعني هي crime، هي جريمة، هي بالتأكيد جريمة. on peut donc ouvrir une enquête فنحن بنقدر لذلك أنه نفتح تحقيق. je vais devoir amener la peinture comme preuve أنا رح أخذ اللوحة كدليل أو مثل دليل. لوكا
vous allez mener le tableau. لوكا vous allez mener le tableau. هل ستأخذين اللوحة؟ Claire, oui, bien sûr. On va devoir la mener au poste de police. En fait, je pensais que tu pourrais peut-être m'aider à le déplacer avec le matériel et le camion dont vous parliez avant. Claire, oui, bien sûr. نعم بالتأكيد. On va devoir le mener au poste de police. نحن يجب أن ناخدها على مركز الشرطة للوحة. En fait, في الحقيقة, je pensais que tu pourrais peut-être m'aider. أنا كنت أفكر وأعتقد أنه من الممكن أنه أنت تساعدني à le déplacer, le عائدة للتابلو, à le déplacer على نقلها avec le matériel, مع الماتريال الأدوات et le camion الشاحنة dont vous parliez avant اللي كنت حكيت عنها سابقا. هو كان حكى بالدرس السابق اللي احنا أخذناها أنه هو نقل اللوحة بالكاميون. Amélia, bien sûr inspecteur. Amélia, bien sûr inspecteur. بالتأكيد أيتها المحققة يعني اللي هي كلير. لوكا, c'est dommage. لوكا, c'est dommage. للأسف. Claire, pourquoi? Claire, pourquoi? لماذا? Luca, avec tout ce mystère, cette peinture devient de plus en plus intéressante. Luca, avec tout ce mystère, مع كل هذا الغموض, cette peinture هي اللوحة devient de plus en plus intéressante. تصبح أكثر وأكثر مثيرة للاهتمام أو إثارة للاهتمام. Claire, crois-moi, ce sera plus intéressant quand tu auras découvert qui est derrière cette blague. Claire, crois-moi, ثق بي, ce sera plus intéressant. رح تصير أكثر إثارة للاهتمام أو ممتعة فينا نقول quand عندما on aura découvert, عندما نكتشف qui est derrière cette blague, من خلف هذه المسحة. blague هي المسحة. هيك بكون خلص درسنا لليوم. بتشكركم على المتابعة. إذا عجبكم الفيديو ما تنسوا تعملوا لايك، تشتركوا بالقناة وتفعلوا زر الجرس لحتى يصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. الفوكابيولير والجمل اللي أخذناهم اليوم كلهم موجودين على جدول خاص فيهم على موقع سيلينجو. رح أحط لكم رابطه بصندوق الوصف، بالإضافة لرابط سلسلة تعلم اللغة الفرنسية من خلال المحادثات اليومية كاملة حتلاقوها بصندوق الوصف عشان تقدروا ترجعوا لها أيمت ما بتكون وتلاقوا السلسلة متتابعة بمكان واحد. إذا كان عندكم أي سؤال استفسار أو اقتراح حطوا لي إياه بالتعليقات وأنا رح جاوبكم عليه. بتمنى لكم دراسة موفقة وإلى اللقاء بفيديوهات قادمة.